السلام علیکم رحمۃ اللہ وبرکاتہ۔ جناب آج ماشاء اللہ دو پٹھا لیا دیا جناب، ماشاء اللہ ناگر بیتل اور ماشاء اللہ بلیک بیتل امرتسری چ ماشاء اللہ پٹھن پہ تو شروع تو جناب پٹھن ٹور پھر کے براہ بکھا رہے ہیں کہ تمہیں پتہ لگی کہ صحت مند اور ماشاء اللہ ایکٹیو ہیں اور اے پلس کوالٹی دے وچ نے، کوئی ٹیڈیاں دوگلیاں نہیں، بعد انہیں بھی ٹیڈیاں دوگلیاں نہیں براہ، اے پلس کوالٹی دے وچ۔ پہلے نمبر دے آ گئی بلیک بیتل امرتسری ماشاء اللہ پٹ نے، کنا دے لاپر بھی برا چیک کر سکتے ہیں، چنگے لمبے کن اور بالکل ڈھیلی چمڑی دے وچ اور بریک پشم دے وچ اور بالکل وائٹ آنکھ دے وچ کھیری پٹی نے، عمر 7 تو 8 مہینے اور اے پلس کوالٹی دے وچ۔ بعض لوگ آتے ہیں فوجی بھائی شوق بڑا کیتا پیا لیکن برا جڑے جانور لینے ہائٹ قد نہیں کرتے، تو یہ جناب چیز ہے ماشاء اللہ جنہوں پالسو تو چنگا ہائٹ قد کرنے والی ہیں، تو ماشاء اللہ پٹ کی ویل بھی چیک کر سکتے ہیں، چنگی لمبی ویل اچھے دونوں کو بالکل تیر والی کر سکتی، بالکل برابر دا تھلا تے شروع تو جناب جانور نو چارہ بھی کھوا کے وکھا رہے کہ تمہیں پتہ لگے کہ صحت مند اور ماشاء اللہ ایکٹیو ہے اور جناب ڈیمانڈ بھی بالکل جائز اور مقبول ہے۔ حالانکہ نال دی پٹ جناب منڈی چلے جاؤ کم از کم 30,000 روپئے تو گھٹ نہیں ملتی، تو لاؤ برا خوبصورتی دی ماشاء اللہ انتہا ہو گئی نے ماشاء اللہ، کوئی ایسا پوائنٹ نہیں جہاں برا کا کام ہوئے جناب۔ ناگرے بیتل چ خوبصورت ماشاء اللہ چیز نے بالکل ڈھیلی چمڑی کے جتو چکسو ربڑ والی کر کھچیندی جیسی ہے برا ہوں بنانے والی چیز نشانیاں، آج تمہیں 1,000 روپیہ ملتی پی ہے لیکن یہ پٹ کل ان شاء اللہ جب بکری بنی 1,00,000 روپیے والی بنسی ان شاء اللہ، اور یہ نسل بے نسل دو بچے دون والی ماشاء اللہ کوالٹی والی چیز آئی نے ماشاء اللہ، تو خوبصورت چیز ہے تو لو برا دور رکھ کے چیک کروا رہے ہیں کہ ماشاء اللہ چارہ کھاؤن کی شہزادی نے خوبصورت چیز نے، تے پیر بھی رابن دین کیونکہ تو انہوں ویڈیو بنا کے چیک کروانی ہوندی ہے، تے جناب نسل دے پیسے ہوندے اور کوالٹی دے پیسے ہوندے تو انہوں خود نو بھی پتا ہے، تے دے نال دے بھی تسی منڈی دا پتا کر لو یا کسی ایالی کول پوچھ لو، اے دے نال دی پٹ بھی تو انہوں 30-32-35,000 روپے تو گھٹ نہیں ملے گی جناب، تے اپنا کی ریٹ ہے صرف جناب 21,000 روپے ریٹ کر دے پے، تے بھی کوئی فکس نہیں ہے، پھر بھی پیار محبت کر لوں گے جڑا بھی پہلے کال کرے گا۔ اوکے جناب، السلام۔